کیوں سݙی؟ ہک تاں تلے کر، اکھیں کڈھیسیں کیا؟ او یار، تیکوں میں ہیں سانگوں سݙیم کہ میݙے نال ٻہوں وݙا مسئلہ تھی ڳئے۔ او وت کیا تھی ڳیا مسئلہ؟ تیݙے تے نت روز دے رووݨے ہوندن بھنڈݨ۔ تیکوں میں سݙے، میݙا توں مسئلہ سݨ، توں ہتوں میکوں کتے آلی کار پٹݨ پئے ڳئی۔ میکوں پتہ نہ تیݙے کرتوتیں دا۔ حکم، ݙسو۔ اے گیڑی دی ذال نی، اے زویا شیطان۔ جیا۔ اے چغل خوران ہے جیڑھی۔ توں ڳالھ کر۔ جتھاں میݙا رشتہ تھیندا پیا ہاوی۔ اچھا۔ ہݨ اینکوں ونڄ تے آکھیس کہ شاہد شراب پیندے، جوا کھیݙدے، اے آوارہ ہے، لُڈھ ہے، لوفر ہے۔ انہاں ہݨ رشتہ ݙیوݨ توں انکار کر ݙتے۔ میکوں تاں لڳی ودی ہے زویا دے اتے بھا۔ تے میں ہݨ سوچیندا وداں کہ میں ہیں کنوں بدلہ کیڑھے طریقے نال گھناں۔ تے یا توں آپ چنڳے کم کریں، اپݨی روزی روٹی تے ونڄ، اپݨا کاروبار سنبھال، تے ایہو جیہاں لوک ڳالھیں نہ کرے نا۔ تیݙے ایہے چندرے ہن جیڑھے نکما پھیر پھیر تے نا، بھلا اڳلے نے ڳالھیں بݨ ویندین، اڳلے دی مرضی جو ونڄ تے ڳالھیں کرے، بھلا برداشت کرو۔ یار توں میکوں ݙس، میں کݙیں شراب پیتے؟ کݙیں میں سگریٹ کوں ہتھ کائنی لاتا؟ تے او شیطان رنج ہݨ کوں ونڄ آکھیس، انہیں وی ولا اڳوں کوئی تحقیقات کائنی کیتی، کہیں کنوں کائنی پچھیا، بندہ کہیں کنوں پچھ گھندے کہ بھئی شاہد کیہو جیہا ہے، ایہو جیہا ہے جیڑھا او ڳالھیں کر ڳئی ہے۔ لیکن نہیں، جیویں ہی میݙے ماء پیو ڳئے انہاں کنے، انہیں آکھیا بھئی ساݙا جواب ہے۔ اساکوں کتھوں پتہ لڳے کہ بھئی تہاݙا پتر شراب پیندے، جوا کھیݙدے، سگریٹ پیندے، آوارہ ہے، بس انہیں جواب ݙے ݙتے۔ تھی سڳدے او شاید اوں نہ آکھیا ہووے، کوئی ٻئی ڳالھ کیتی ہووے، ٻئی ڳالھ کر ݙتی ہے۔ انہیں دی ماسی نے ݙسیے، اوں آکھے زویا آئی ہئی، اوہا آ تے ساریاں ڳالھیں کر ڳئی ہے۔ پر یار، بعضے بعضے عورتاں شیطان وی ہوندیاں ہن، ہک ݙوجھے دے لڑاوݨ دی خاطر۔ لیکن تیݙی سب توں وݙی چندری ایہا ہے جو توں کم تے کائنی ویندا، ویلا پھردی خوامخواہ۔ بے شک توں نشہ نہیں کریندا، بھاویں جوا نہیں کھیݙدا، کجھ وی نہیں کریندا، لیکن ویلا تاں پھردی نا۔ تیکوں جو میں آہدا روز اپݨا کاروبار کر، تیکوں پیو نے کاروبار چنڳا کروا تے ݙتے، توں ویلا پھردا کیوں ہیں؟ نا، توں میکوں ہک ڳالھ ݙس۔ جی۔ اے زویا شیطان تیݙی بھیݨ تاں نہیں کتھائیں، یا تیݙی ماں لڳدی ہے، بھئی توں ہوندے واروں، او توں میݙا یار ہی، میݙے واروں تھی، توں ہوندے واروں تھیندا پئیں۔ او یار، میں حق دی ڳالھ کریندا، توں میݙا یار تاں ہیں نا، تاں میں تیکوں اے سچا ڳالھ نہیں سمجھیندا۔ تیکوں لڳ ویندی ہے کاوڑ تے بھا۔ او میݙی بھیݨ لڳدی ہے۔ بس، ہاں، ہݨ سݙ تے بے عزتا کری میکوں۔ سو دفعہ آکھیم کم تے ڳیا کر، کم تے ڳیا کر۔ یار، میں کم تے نہیں ویندا۔ میݙی مرضی ہے نا یار، میں کم تے ونڄاں نہ ونڄاں۔ بس ولا آپے بھڳتی جو بابا، جیڑھا کجھ اگر ہوندے نال کریسیں نا، ٹھیک ہے، ولا او وی تیݙے نال کر گھنسن۔ بہرحال میں سوچ گھدے، میں زویا دا او حال کریساں، جے اگر میں ہیندے پئے کنوں ہیکوں کھلے نہ کھاوائے، تاں میݙا ناں وی شاہد نہیں۔ ہاں، پئے کنوں او بھاویں کھلے کھاوے نہ کھاوے، توں ضرور پیو ماء کنوں کھلے کھمسیں۔ اٹھ یار، اٹھی ونڄ توں۔ ہاں، بس ٹھیک ہے، میں ویندا پیم۔ ٹھیک ہے، ونڄ توں۔ ایہا ڳالھ ولا یاد رکھیں، پچھتیسیں ہک ݙینہہ۔ میں پچھتیساں جو یاد رکھیں، بھلا وݙا میں آکھدا، تیکوں میں سݙے، میکوں مشورہ ݙے توں، ہتوں توں ہوندے واروں تھی ڳئی توں۔ اوئے، اے زویا نہیں آندی پئی، شیطان رن۔ آوݨ ݙے بس۔ ہاں وے، تیݙی جرات کیویں تھی ہے توں میݙا راستہ روکی، لوسیا؟ تیݙی جرات کیویں تھی ہے؟ جتھاں میݙا رشتہ تھیندا پیا، تیں ہݨ کوں ونڄ تے آکھے، جواری ہے، شرابی ہے، نشئی ہے، سگریٹ پیندے۔ کݙاں توں میکوں ݙٹھی شراب پیندا ہویا؟ تے میں وی لوکیں کولوں سݨیا، میکوں کیا پتہ؟ تے لوکیں کولوں سݨی نا توں، بہرحال توں چنڳا نہیں وی کیتا، میں تیکوں ݙسیندا پیا تیکوں میں۔ ہاں، تے کیا کر گھنسیں؟ تیݙے بارے نا صحیح آہدن وستی والے۔ ہاں۔ چغل خور ہے، شیطان رن ہے۔ اور توں واقعی شیطان تے چغل خور ہے توں۔ وے، اپݨا منہ ݙٹھی، میکوں چغل خور شیطان آکھدا پئیں۔ بہرحال میݙی ڳالھ یاد رکھیں توں۔ تیں جیڑھا کم کیتے نا، ایندا بدلہ میں تیں کنوں ضرور گھنساں۔ ونڄ ونڄ، کم کر اپݨا۔ تیݙے پئے کنوں میں تیکوں کھلے نہ کھوایوم نا، تے میݙا ناں ہی شاہد نہیں۔ ݙیکھ گھنساں میں تیکوں۔ کیݙے ول ڳئے پتہ نہیں۔ او سالہ صاحب، او ڈیڈھ فٹا۔ جی سئیں، جی، جی، جی سئیں، چاہ تے پیوݨ سئیں۔ اوئے سارا ݙینہہ کھمدی، پتہ نہیں ودھدا ول ہی نہیں وی۔ جی، پتہ نہیں کیا رولا ہے۔ حکم سئیں، حکم۔ او کتھاں بھیݨ تیݙی، کیڑے فوت تھی ڳئی ہے؟ ڳئی ہوسی کوئی سہیلی دے گھر، کوئی کم شم حل کرݨ ڳئی ہے۔ سہیلی دے گھر کم نہیں ڳئی، کہیں چڑنگیاں لاوݨ ڳئی ہوسے، کہیں دے گھر دی تباہی کرݨ ڳئی ہوسے۔ ابے چنڳا سوچا کر۔ کیا؟ ساݙی بھیݨ ایہو جی کینی۔ ہاں، تیݙی بھیݨ ایہو جی کینی، میں ہی ہاں۔ وستی والا ہک ہک بندہ اوکوں شیطان سݙیندے، میݙا نک کپوائی ودی ہے۔ پتہ نہیں پیو تیݙے تیکوں تربیت کیا ݙتی ہے۔ تربیت اچ کوئی کمی ہے جی، تیݙا قد نہیں ودھیا، اوندا عقل نہیں ودھیا۔ خدا دا خوف کر۔ ہاں۔ ایویں ڳالھیں کریسیں توں ساݙے بارے اچ؟ کیویں کراں؟ تیکوں گود اچ چاواں، ݙس۔ ہاں؟ چاہ وی ݙے، چاہ وی پیوݨ ݙے۔ چاہ تے پیوݨ ݙے۔ چاہ تاں پیوݨ ݙے۔ ونڄ ہݨ بھیݨ دا پتہ کر۔ اچھا، توں ٻہہ، میں پتہ کرینا۔ ٹھیک ہے، جلدی، جلدی۔ چاہ پی، میں پتہ کرینا، چاہ پی۔ چاہ پی، میں پتہ کرینا۔ ٻہہ توں ٻہہ۔ میݙے خون اچ دھمدے پئے وے۔ ٻہہ، ٻہہ، میں پتہ کرینا، ٻہہ، اندر ٻہہ میں۔ ٻہہ توں میں، ٻہہ، ٻہہ۔ نامراد پتہ نہیں گھر نہیں ٻہندی۔ جیڑھے ویلے کوئی ہوندے کم دی ضرورت the time ہوندے، ہوندی کائنی۔ او کون ہے بھائی؟ آ پیا، آ پیا۔ او شاہدہ۔ آ پیا، آ پیا وے۔ اے پتہ نہیں کیوں موت سݙ رہی ہے اس وقت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے کیری صاحب؟ شکر الحمدللہ، اپݨا سݨاؤ۔ ہاں، ٹھیک ہے، اللہ دا شکر۔ خوش وسدے پئے ہو؟ ہاں، دعائیں، دعائیں۔ ماشاءاللہ۔ کیا کھوسو پیسو؟ نہ، نہ، کجھ کھوسو پیسو کوئی نہ۔ ہاں۔ او بھڄائی زویا کتھاں ہے؟ تیکوں پتہ ہے کہ وستی اچ لئی ڳئی ہوسے تیلی لاوݨ۔ اوئے، ایہو جہی ڳالھ نہ کیتا کر اوندے بارے۔ چنڳی پئی ہے۔ اچھا، او کم تاں ہوندے کنے ہا۔ کیا ہے وت؟ او یار، او اسلم نہیں۔ اوئے چٻلا، میں اوندا پئے ہاں، توں میرے نال کم نوں ݙس، توں میری ذال نال کم لبھی ودی۔ اوئے یار، اسلم میکوں بھیجیس۔ کیڑھا اسلم؟ او اسلم ریڑھی والا۔ اوں کیوں بھیجے؟ پتہ نہیں، میکوں آکھیس کہ اے ونڄ نا 5000 روپے زویا کوں ݙے آ۔ تے کیا ݙن؟ پتہ نہیں، بھلا او آکھے جیڑھے ڄاڑے میکوں ملݨ آوے نا، ہاں۔ اونکوں آکھیں ساوے رنگ دا سوٹ پا تے آوے۔ ملݨ کیوں ہوئے؟ اوندے نال تعلقات ہن اوندے۔ تے ہوسن نا یار، جیڑھا ہݨ پیسے۔ ڳالھ سݨ، میݙی ذال شیطان ضرور ہے، لیکن خراب نہیں۔ یار، اے میکوں نہیں پتہ، میکوں اونے پیسے ݙتے ہن۔ امدا پیا ہم میں، میکوں آکھیس یار، اے پیسے زویا کوں چا ݙیویں، تے ہونکوں آکھیں جیڑھا میکوں ملݨ آوے، ساوے رنگ دا سوٹ پا تے آوے۔ تے بھائی، میکوں نہیں پتہ، توں ڄاݨ، اسلم ڄاݨے، تیری ذال ڄاݨے۔ آپاں اتھوں ٹپدے پئے سے، آپاں اپݨا کم کیتے سے، آپاں ویندے پیوں۔ چلو، ونڄ، ہاں، ہݨ ونڄ۔ ٹھیک ہے دا۔ اچھا، تے میݙے ٻاہر ونڄݨ دے بعد اے اپݨے گل چھرے ودی اݙیندی ہے۔ اچھا، میں اے سمجھدی رہ ڳیاں جو صرف شیطان ہے۔ اے کردار تاں ایندا اڄ میکوں شاہد کھول ڳئے۔ اڄ آوے تے ایندیاں لتاں ہی بھنݨیاں۔ لتاں کیوں بھناں؟ سیاݨے سچ آکھ ڳن، جیرھی رن سدھی نہ تھیندی پئی ہووے، اوکوں طلاق ݙے تے فارغ کرو۔ جوان بندے آئے، نک کپی ڳیا ساݙا۔ اڄ میں او لنڈے کبوتر کوں کڈھیندا، 1.5 فٹے کوں، تے ہیندی بھیݨ کوں کڈھیندا۔ آوے سہی اڄ میݙے کنے۔ کاوڑ چنڳی نہیں ہوندی۔ وے خیر تے ہے سئیں، کیوں کاوڑے ٻیٹھے وے؟ کاوڑیا کیوں ٻیٹھاں؟ ہاں، کیا تھی؟ تیرے چہرے دے اتے مسکان چنڳی نہیں لڳدی۔ اے اسلم کون ہے؟ کیڑھا اسلم؟ کیا آکھدا پئی؟ میکوں کیا پتہ؟ بکواس بند کر۔ میکوں سدھی سدھی ڳالھ ݙس کہ اے اسلم کون ہے؟ میکوں کیا نہیں پتہ، کیڑھا اسلم، کون اسلم؟ اچھا، میݙے پچھوں رنگ رلیاں پیاں منیندین۔ پاگل تے نہیں تھی ڳیا؟ بکواس بند کر، پاگل نہیں۔ او 5000 روپیہ تیرے واسطے سوٹ دا بھیجیس۔ ساوا سوٹ پا تے میرے واسطے آویں، جݙݨ ملݨ آویں۔ بدبخت عورت، بے شرم، توں اپݨے خاوند دی عزت کوں تار تار کر ݙتی تے میں تیکوں اڄ اتھائیں کر قتل کر ݙیساں۔ توں پاگل تھی ڳئی؟ کیڑھا اسلم؟ میں کہیں کوں نہیں ڄاݨدی، میکوں میرے ٻالاں دی قسم، میکوں اللہ دی قسم، میکوں نہیں پتہ۔ کیا؟ میکوں کیا نہیں پتہ کیڑھا اسلم ہے، کیا پیا آکھدی توں؟ کیا تھی ڳئے تیکوں؟ اے شاہد میرے کنے آیا، او میکوں 5000 روپیہ ݙے کے، اے تیرا 5000۔ میری ڳالھ سݨ، شاہد تے شیطان ہے، توں اوندے آکھے لڳ تے میرے نال لڑدا پیا، اللہ دا بندہ۔ تے شیطانگی کیوں کریسے شاہد؟ کہیں دشمنی ہے تیری اوندے نال؟ اے کون ہے؟ اے کون ہے؟ آ ونڄ۔ السلام علیکم سئیں۔ او، شکر ہے، فری زویا، توں مل پئی۔ اسلم آکھیس، او جیڑھا 5000 روپے بھیجے سے نا سئیں، او تساں ہیکوں ݙے ݙیو تے او تاں میں کب گھن گھنی۔ اے ساوا سوٹ بھیجے۔ آکھے جݙاں میکوں ملݨ آویں نا، ساوا سوٹ پا تے آویں۔ وے، کیڑھا ہے اسلم اے؟ شیطان آ، توں میرا گھر خراب کریندی۔ میکوں کیا ضرورت ہے، میں تیرا گھر کیوں خراب کراں؟ میکوں ہوں ݙتے، ہوں میکوں آکھے اے ونڄ تے توں ہوں کوں ݙے آ۔ میں 5000 ݙے ڳیا ہم نا تہاکوں، 5000 وی ݙے ڳیا، سوٹ وی۔ اے دلو راما، سدھی سدھی ڳالھ ݙس، توں وچولا بݨیا کھڑیں، پہلے 5000 ݙے ڳئیں، ہݨ سوٹ چا تے آ ڳئیں، تے میں اتھاں تساں ݙوہیں کوں اتھائیں کر قتل کر ݙیساں۔ کتھے ݙس، ݙس میکوں۔ میری ڳالھ سݨو، اے بکواس کریندا پئے۔ وے، توں میرا گھر خراب کریندیں، تیرا مسئلہ کیا ہے؟ کون ہے اسلم؟ چھوڑ میکوں۔ زیادہ توں سیاݨی نہ بݨ پئی توں۔ تے توں ضرورت مند نہیں، غیرت مند بݨ۔ میکوں تڑیاں پیا ݙیندیں توں۔ آپ کوں سنبھال، اپݨی ذال کوں سنبھال۔ تیری ذال شیطان تاں ہئی جیڑھی ہئی۔ اے ہݨ الٹے کم ہی کرݨ پئے ڳئی ہے۔ میکوں کیا ضرورت ہے میں تہاݙے ہیں رولے اچ پواں؟ اے بھئی، اے سوٹ ہی، اے 5000 ہی، توں ڄاݨ، تیری ذال ڄاݨے۔ میں تاں کوئی سی ککڑ تے مار کے تے۔ میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ توں ہیکوں مار نہ۔ نہ مار ہیکوں۔ ڈھکیج ویسی، پھاسی تھی ویندے تے۔ اے بھیݨ دیاں سفارشاں نہ کر۔ جتنی وݙا غلط قدم چاتی کھڑی ہے، میں تاں ہیکوں اتھائیں کر زندہ درغوش کر ݙیواں، تاں ہیں کنوں بہتر ٻیا کوئی کائنی میرے واسطے۔ ٹھیک ہے، او تہاݙا مسئلہ ہے۔ توں ہیکوں مار گھت، تیکوں پھاسی تھی ویسے۔ اللہ اللہ تے خیر سلا۔ تے ٹھیک ہے ول، سیاݨے سچ آکھ ڳن، جے گھی سدھی انگل نال نہ نکلے تاں انگل کوں ٹیڑھا کرݨا پوندے۔ تے میں اڄ تیکوں طلاق ݙینداں۔ رک ونڄ، رک ونڄ گیڑی۔ ہیکوں طلاق نہ ݙیویں۔ او کیوں؟ اے جیڑھا کجھ میں کیتم، اے سارا ڈرامہ ہا۔ زویا نے میرا گھر برباد کیتے۔ ہیندے شیطانگی دی وجہ توں میرا جیڑھی جگہ تے رشتہ تھیندا پیا ہا، او رشتہ ختم تھی ڳئے۔ تے او لوگ آکھݨ پئے ڳئے، اے جواری ہے، نشئی ہے، شرابی ہے۔ تے حالانکہ میں ایہو جیہا کوئی کم ہی کائنی کریندا۔ پتہ نہیں کیا تکلیف ہئی زویا کوں میرے نال۔ توں ہیکوں طلاق نہ ݙیویں۔ ہیں اگر میرا گھر برباد کیتے تاں میں نہیں چاہندا کہ میری وجہ توں ہیندا گھر برباد تھیوے۔ ہیں کئی لوگیں دے گھر برباد کیتے۔ زویا، توں ٹھیک نہیں کریندی پئی۔ اڄ اگر میری تھوڑی جی غلطی نال تیرا گھر برباد تھی ونڄے ہا تاں توں ول کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل کینا رہویں ہا۔ تیکوں پتہ ہے نا، ہیں معاشرے دے وچ طلاق ہک ٻہوں وݙی گالی ہے۔ تے عورت واسطے اے گالی ٻہوں وݙی گالی ہے۔ لیاری، میں جو وی کیتے، میکوں معاف کر ݙیویں۔ میں صرف ہیکوں سدھے رستے دے اتے گھن آوݨ دی خاطر اے کم کیتے۔ تے زویا، خدا دا واسطہ ہے، لوگیں دے گھر برباد نہ کر، لوگیں دے گھر برباد نہ کر۔ لیاری، میکوں معاف کر ݙیویں۔ زویا، توں وی میکوں معاف کر ݙیویں۔ زویا، ݙیکھ گھدی اے حال، تیݙی کیتی اڄ تیݙے گھر دی تباہی دا سبب بݨدی پئی۔ تیکوں میں ہر ویلے روکیندا ہم کہ اے شیطانگیاں نہ کیتیاں کر، لوکیں دے گھر برباد نہ کر، لیکن تیݙا تاں اے ہک مشغلہ ہا، صرف اپݨے دل دی خوشی دی خاطر، دنیا دے تماشے ݙیکھݨ دی خاطر، لوکیں دی بربادی ݙیکھ تے اپݨے آپ کوں خوش کرݨ دی خاطر۔ صرف توں ہک چھوٹا جیہا جھوٹ ٻول تے انہیں دیاں زندگیاں تباہ کر ݙتی۔ وستی دا ایہو جیہا کوئی گھر نہیں بچا جنہیں دے گھر دے وچ تیں شیطانگی نہ پوائی ہووے۔ تے اڄ او چھوٹی جی شرارت کر تے صرف تیکوں سبق ݙیوݨ دی خاطر آئے تے تیݙا گھر اڄ میں، اگر او میکوں نہ ٻلیندا تے اڄ توں ہیں گھر توں وی فارغ تھی ونڄیں ہا۔ توبہ کر، اللہ کنوں معافی منگ تے ہنیں لوکیں کنوں وی معافی منگ جنہیں دے تیں گھر برباد کیتن۔ سجاد، میکوں معاف کر ݙے، میں ٻہوں وݙی غلطی تھی ڳئی ہے تے میں اللہ دے در تے وی جھک تے معافی منگدی ہاں۔ یا اللہ، میکوں معاف کر ݙیوے۔ تے اے چھوٹی جی شیطانگی دی وجہ توں اڄ میرا وی گھر برباد تھیندا پیا ہے تے میں ایجھا کم کݙوں کائنا کریساں، میکوں معاف کر ݙے سجاد۔ میں تاں تیکوں معاف کر ݙتم۔ تے ہنیں لوگیں دے زخم کیویں بھریسیں، جنہیں کوں توں اتنے گہرے زخم ݙتے نی کہ او پوری زندگی زخم نہیں بھری سڳدے تیݙی معافی توں بعد وی۔ سجاد، جے توں میکوں معاف کر ݙیسیں تے میکوں اللہ وی معاف کر ݙیسے تے او لوگ وی میکوں معاف کر ݙیسن۔ ٹھیک ہے، میں وی تیکوں معاف کیتا، اللہ وی تیکوں معاف کر ݙیسے تے او لوگ وی معاف کر ݙیسن۔ میݙی چغل خور رن۔ کیا؟ او میݙی زویا جان رن۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ والیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔